پاک بھارت ءِ ہلاپ آپریشن بنیان مرصوص برجاہیں۔ پاکستان ءَ بیاس ءِ تہا براہموس ءِ اسٹوریج ءَ را میزائل ءَ گوں تباہ کتا۔ بھارتی ایئر بیس ادھم پور ءَ را ہم میزائل ءَ چہ نشانگ جوڑ کنان ءَ تباہ کنگ بیتا۔ جیکب آباد ءِ شہباز ایئر بیس ءِ نزیک چار بھارتی ڈرون جنگ ءُ دور دیگ بوتا۔ ڈپٹی کمشنر سمیع لغاری ردا بھارتی ڈرون کپگ ءَ چہ دو شہری ٹپی ہم بوتگ۔ ٹپی مردم جمس ءُ سول اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ ڈرون ملبہ شہری دمگ چنہ محلہ ءُ شاہ عبداللطیف اسٹیڈیم ءَ چہ رستگاں۔ بھارت ءِ چار ڈرون ارش بے سوب کنگ بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بھارتی جارحیت ءِ ہلاپ ءَ فوج ءِ فضائیہ ءِ موثر کاروائی ءَ زبردست خراج تحسین پیش کتگ۔ آپریشن بنیان المرصوص مئے افواج ءِ پیشہ ورانہ صلاحیتانی ثبوتے۔ دشمن ءَ بھرپور جواب دیان ءَ افواج پاکستان ءَ یک رندے واتر ثابت کتا کہ آ ملک ءِ سیمسر ءِ موثر محافظ آں۔ سروزیر بلوچستان ءَ گوشتا، افواج مئے فخر آں، آ ہمک وہد ءَ ملکی دفاع ءُ سلامتی ءِ واستہ سرزمین پاکستان ءُ سیمسر ءِ حفاظت کتا۔ پاکستانی سائبر ارش ءَ گیشتری بھارتی ویب سائٹ ہیک کنگ بوتگاں۔ بی جے پی ءِ آفیشل ویب سائٹ ہم ہیک کنگ بیتگ۔ ہیک کتگیں ایدگہ ویب سائٹ ءَ کرائم ریسرچ انویسٹیگیشن ایجنسی، مہانگر ٹیلی کمیونیکیشن کمپنی لمیٹڈ، بھارت ارتھ موورز لمیٹڈ، آل انڈیا نیول ٹیکنیکل سپروائزر اسٹاف ایسوسی ایشن ہوار آں۔ پاکستانی سائبر ارش ءَ ہیک کتگیں سائٹ ءِ سرا سرجمیں مواد ڈیلیٹ کتگ انت۔ ہیک کتگیں ایدگہ ویب سائٹ ءَ ہندوستان ایروناٹکس لمیٹڈ، بارڈر سیکیورٹی فورسز، یونیک آئیڈینٹیفیکیشن اتھارٹی آف انڈیا ءِ ڈیٹا لیک کتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ افواج پاکستان ءِ بھارتی دراندازی ءِ ہلاپ کاروائی ءِ سرا سیاسی سروکاں بیسہ زرتگ۔ مزن وزیر ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری، بلوچستان عوامی پارٹی ءِ سروک خالد حسین مگسی ءُ ایدگراں چہ رابطہ کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ افواج پاکستان بھارتی جارحیت ءِ مربوط طریقے ءَ چہ طاقتور جواب داتگ۔ بھارت ءَ پاکستان ءِ سرا میزائل ءُ ڈرون ارش کتا۔ اے جارحانہ اقدامات ءَ ابید پاکستان ءَ باز تحمل ءَ چہ کار کتا۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ آپریشن بنیان مرصوص ءَ بھارت ءَ تباہی مچائینتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا آدم پور ءَ بھارت ءِ S-400 سسٹم تباہ کتگ۔ پاکستانی فضائیہ ءَ JF-17 تھنڈر ہائپرسونک میزائل ءَ ارش کتا۔ بھارتی ایئر ڈیفنس سسٹم ءِ مالیت لگ بھگ 1.5 بلین ڈالر انت۔ پاکستان نیوی ءَ وتی لڑاکا جہاز ہاسیں جاہ ءَ سر کتگ۔ پاک بحریہ ءِ گوشگ انت کہ ہرچ بھی مس ایڈونچر ءِ مقابلہ کنگ ءِ واستہ تیار انت۔ پاکستان نیوی ءَ گوشتگ کہ بھارت ایئر کرافٹ کیریئر ءُ جہازانی یکشلا مانیٹرنگ کنگ بیگ ءَ انت۔ بھارتی بحریہ ءِ نیمگ ءَ چہ جہازانی تعیناتی قابل فہم انت، بلے بھارت ءِ انوگیں صلاحیت ءِ لحاظ ءَ چہ چارگ بہ بیت، گڑا ایشی ءِ ہچ قابل ذکر اثر نہ باں۔ بھارت ءِ نیمگ ءَ چہ پاکستانی ایئر بیسز ءِ سرا میزائل ارش ءَ پد پاکستان ایئر پورٹس اتھارٹی ءَ یک رندے پدا تیوگیں ملک ءِ فضائی حدود ءَ فضائی ایمرجنسی نافذ کنان ءَ درستیں ایئرپورٹ ءِ سرا فلائٹ آپریشن معطل کتگ۔ پاکستان ایئرپورٹ اتھارٹی ءِ ردا پاکستان ءِ فضائی حدود باندا روچ ءِ 12 بج داں بند بیت انت۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ پسئی کاروائی ءِ حق کارمرز کنگ ءِ سرا امریکی وزیر خارجہ مارکو روبیو ءُ پاکستان ءِ سیاسی ءُ عسکری قیادت ءَ چہ ٹیلیفونک رابطہ کنان ءَ کشیدگی ءِ کمی ءِ سرا زور داتگ۔ صبر ءُ اوپار ءَ گوں کار گرگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں ٹیلیفون کنان ءَ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ کش ءُ چیل کم کنگ ءِ واستہ کمک ءِ پیشکش کتگ۔ کوئٹہ شہر ءِ جتائیں دمگاں چار تراک بیتگ۔ نیو سریاب پولیس تھانہ ءُ کچی بیگ پولیس تھانہ ءَ ناشناسیں موٹر سائیکل سوار دستی بمب دور داتگ ءُ تتکگ اَنت، جبکہ بروری روڈ ءِ سرا یک لوگ ءَ ہم دستی بمب دور دیگ بیتگ۔ ایشی ءَ ابید ہزارہ ٹاؤن ءِ یک نجی اسکول ءِ نزیک ءَ تراک ءِ ہال رستگ۔ تراک ءَ چہ ہچ وڑیں جانی تاوان ءِ رپورٹ نہ رستگ۔ بلوچستان صوبائی اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ قرارداد نمبر 46 ایوان ءَ پیش کتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءَ بے روزگاری ءِ شرح باز گیش اِنت ءُ صوبائی حکومت وتی وسائل ءَ چہ صوبہ ءِ ہمینچو ورنا ملازمت فراہم کنگ ءَ اَنت، ایشی ءِ کچ نہ بوگ ءِ برابر اِنت ءُ بلاشبہ بارڈر ءِ روزگار ءَ چہ بازیں مردم ءِ معاش وابستہ اِنت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءُ کشگور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءِ سرا زمین چنڈ ءِ ترندی 4.5 ریکارڈ بوتگ، جبکہ زمین چنڈ ءِ جہلانکی 20 کلومیٹر بیتگ۔